ڳالهه ٻڌو، پنهنجو جيڪو مسئلو آهي نه، اهو توهان جا مسئلا جيڪي آهن، روڊ ڪونهي ٺهيل، گهٽين ۾ پاڻي بيٺو آهي، بجلي ڪانهي ڪا، ڊرينيج سسٽم ڪونهي ڪا، اها ڳالهائينداسين پاڻ ووٽ ٿا ڏيون وڏيرن کي، ٻڌائي نه وڏيرن کي ووٽ ڏنا آهن، پاڻ ائين ڪونهي آئون توهان سان گڏ آهيان، اوهان اتي ڪو الفاظ نه ڳالهائجو، ٺيڪ آهي نه، وڏيري کي توهان جي جيڪي به ڳالهيون آهن سڀ وڏيري کي آئون ٻڌائيندس ته هنن جا ڪهڙا مسئلا آهن. هر مسئلو اوهان جا ٻڌائيندس، هر مسئلو وڌيڪ سڀ مسئلا توهان جا ٻڌائيندس. ان کان پوء اوهان مان ڪير نه ڳالهائي، ٺيڪ آهي نه؟ جيڪو مسئلو ڪامريڊ ويٺو آهيان نه توهان جو، ته بي کٽڪا ٿي هلو. السلام عليڪم وزير صاحب. السلام عليڪم. مزار خوش آهيو؟ وڏيرا تيار آهيو؟ وڏيرا اهي همراهه آيا آهن، هنن جي گچن ۾ هيڏو وڏو گوڏي جيڏو پاڻي بيٺو آهي، مينهن وارو، بجلي ڪانهي ڪا ڳوٺ ۾، ڊرينيج سسٽم ڪونهي، روڊ ڪچا، جيڪو گهران نڪري ٿو وڃي ڪياڙي کوڙي پوء اڳيان ٿو وڃي شهر ۾، سڄي گپ صفا گپ لڳي پئي آهي. ٻڌئي نه وڏا ڪم تمام گهڻو آهي، هن ڳوٺاڻن جو آواز ٿي آئون آيو آهيان، مهرباني ڪري هن جا روڊ رستا ٺهرايو نه ته اسين روڊ بلاڪ ڪنداسين. ٺهي ويندا. ڪڏهن ٺهندا؟ هي ٻڌي ٻڌي اسان جا ڪن پچي پيا آهن. گهڻا دفعا اسين هتي بنگلي تي آيا آهيون. ها اسين گهڻا دفعا آيا آهيون هتي. ڪو ڪم ٿئي ٿو؟ هي غريب ويچارا آهن، پريشان آهن. هن آواز ٻڌڻ وارو ڪو ڪونهي ڪو. هي نيٺ مون کي اچي ٻڌائين آئون آيو آهيان هنن جو آواز ٿي. مهرباني ڪري ته وڏيرو پئسا ڪٿان آڻيندو؟ ڪنهن جي پاس ڇا ڪونهي. پئسا اڃا مليا ڪونهي. پئسا ٻوٽي کايا پئسا ڏنا آيا نه پئي پئي ٻوٽي نه پئسا جيئن آيا پهرين اسان جا روڊ رستا ٺهندا، اسان جون گهٽيون ٺهنديون، ڊرينيج سسٽم ٺهندا، بجلي لڳندي، ڀلا ڪيچا ڪرڻ ڪونه ٿو ڪم. ها ۽ ان کان مٿان ويندا ڪم ڪندو نه، کيچا مان ڪم ڪونه ڪندو وڏيرو يار غريب. ۽ هن کي ان جا پنهنجا ذاتي خرچ گهڻا آهن جو وري اوهان جا مسئلا لڳايا. بابا اسين به ٻڏا پيا آهيون، ٻوڏ متاثر آهيون، مسڪين آهيون، اسان جا روڊ رستا هن کي اسين چونداسين اسان جو هي وڏيرو آهي ۽ توکي اسين چڱو ڪري وٺي آيا آهيون ته تون رئيس سان تعاون ۾ آهين. بس بس تمام بي کٽڪا ٿي هلو هلو هلو. بس پوء هاڻي ماشاءالله وڏيرا خوش هجو. ڪم ٿي ويندو توهان جو. ڪم ايندا ٿي ويندو. انشاء الله ڪم ٿي ويندا.